سچ سترام، سچ سترام سمجهائي. هي ڪنور، وشواس ۾ پرڀو جي رحمت ڀريل هوندي آهي. سو پرڀو ڪرپا ۽ ستگرو آشيش پائي وشواس سان اڳتي وڌڻ وارا سدائين وڌندا ئي رهندا آهن. سو اهڙي سچي سائين جي آسيس پائيندڙ ۽ ان تي عمل ڪندڙ امر شهيد سنت ڪنور رام صاحب جن جي 132 سالا جنم مها اتسو جي شڀ اوسر تي سڀني ڀائرن، ڀينرن ۽ سڄي سنگت کي پوڄ ڏيوري صاحب، سنت سترام ڌام، راڻڪي صاحب جي طرفان آشيرواد، شڀ ڪامنا ۽ واڌايون. سچو سترام، سچو سترام، سچو سترام.